بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وصلى اللهم وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أسعد الله صباحكم ومساءكم ولياليكم أينما كنتم وحيثما حللتم، ولله الصومالية ميلة يكتام بإله سبحانه وتعالى إذا كوان من يلو عدي اللي بنبك الله كقادو عدي دن لأله وفيه انت باهن الله ديقو انت بكتاء الله بكسيو انت لما تي الله ونحرستو والدين تين الله ونحرستا نغن الله نوغدب نحرستو دالك دينتا دادك يدور الدنيا دبا إله سبحانه وتعالى هينو بدبادي ومد إله سبحانه وتعالى بدباديو إذا مداس لدعو عي إله سبحانه وتعالى هو بوغدهيو كوة دينتين على إله وانا حرستو شهادة هو أقبلو مجرمين تاكوسو دوشينا إله ومدها كقبتو وحن كلو كفر حسنا هاي غير حرح دير إني سيفي عني سيقاد عشان إني سيوة ناكسان سيقاد عشان بناك اسكمريين قد باتين سيقاد عشان ما كاسوا مجرمين رمضان بان لقى بحصاني رمضان كي اوجي علي دوت كيني الله إياه مجرم نمضو دي عدينيسا إيه إني من حرفين دين تكل إحضي وميل درن قول إحضي ومجرمين وميل أكرا لقى سوى بابري ما طبعا كان لينا اللي بقضب قد يدي دستور كا وبنتو اللان أي كسو صارتي ورقد إيو حسن شيخ إيو جروب كي إساقا كوه ليي قد يدى دستور كا اللي بدل إيو oo iyaguna war ka soo baxay cusub kelmad baan ka oranayaa madaxweynayaashii hore ee garowga tagay mid ka mid ah sheekh shariif inta uu san garowga tagin kelmad uu yiri oo ahayd dawladda hadda joogta waxa ay ku shaqeysaa faafisaa hirgelisaa dhirigelisaa soo saartaa abaabushaa qabyaalad cad dowladdi koreysi waxa kula dareereeyay nidaam iyo system buu ah laakiin dowladdan waa qabyaalad iyo wax ka ratibmay na kelmad baan ka oranaya waa markoo waade wax soo dhacay khabar cusub Puntland waxay soo saartay warqad ka dambeysay shirki jaraa'id oo labadii madaxweynaha hore ay ku qabteen garowe ay ka soo saareen iyo xilbanaadi la socday warmurtiyeedka ay soo saareen ka dambeysay warqadaas waxay Puntland ku sheegtay haba yaraatee hal faqro oo laga bedelay oo aan heshiis lagu ahayn ama lagu daray ama laga saaray dastuurkii qabiy qoraalka ahaa koobiga ay hayaan inaysan aqbalayn inaysan aqoonsanayn inaysan ku dhaqmayn inuusan dastuur ahayn arintaas waa arintan ka digaynay usbuucyadii soo socday oo dhan halkaasaa la gaaraya waa faahfaahin doonaa dastuurka iyo sheekadiisa halkaasaa loo socdaa war ka jooga war dalka gacanta u gelinaya ajnabi war islaanti gaabnayd oo ingiriiska ahayd Catriona Lane yay dalka madaxweyne ka noqon war xasan uu ka daa xasan waa diiday halkaasay tagtay warqadaasay soo saartay Puntland degdeg waxaa u shiray madaxweyne xasan sheekh gudoonka baarlamaanka iyo madaxda baarlamaanka oo dhan waa la wada fariistay haddii la wada fariistay runtii baa la wajahay xildhibaano badan oo hadda madaxweyne xasan uu isku hadlaynayo inay codka siin doonaan oo qaar badan ay kasoo jeedaan Puntland waxay ku joogaan labada wasiir oo kor loo hayo baa mid la yiri waa la idin siinayaa qodobka reer Puntland kuwa kale oo reer Gada iyo Jubbaland kasoo jeedana iyagana waxaa la yiri kursigii wasiirka amniga baa lagu siinayaa qof walba waxaa loo sheegay adaa lagu siinayaa kulligood waa yaacayaan marka madaxweynaha iyo tiimkiisii waa la iswareystay waxaa la yiri haddii aynu baarlamaanka hadda arrintaa baasino madaxweyne ku xigeen iyo madaxweynaan baasino dastuurka laba qaybood buu qaybsan yahay qayb waa structure-ka dowladnimada qaybna waa maamul iyo nidaam iyo magaraysa wax siyaasad iyo ku qaable structure-ka iyo qalfoofka dowladnimada lama bedeli karo waxaa lagu bedeli karaa afti dadweyne iyo gobolada oo dhan oo soo dirsada dad iyaga wakiilka ah oo mas-uulka ah oo ay ku kalsoon yihiin oo ay soo dirsadeen si gaar ah ugu soo xilsaareen dastuurka inay ku matalaan dadka iyaga ahi ma aha xildhibaanadan wasiir baa lagaa dhigayaa iyo lacag baa lagu siinayaa lagu kala gadanaya maaha waa dad delegate ah oo gobol walba isagu soo dirsanayo oo iyaga ku matalaya isbeddelka marka dowladnimada oo ay ka mid tahay laba xisbi kaliya loo tartamaya oo ay ka mid tahay madaxweyne iyo ku-xigeen baa laga dhigayaa oo prime minister waa laga guurayaa structure-ka dowladnimada taabanaya
هداني جيس لقى عهين تهدي اللي بدلي هدي كله هريبا إن أصو عرقني واحد اللي بدلي أما واحد لقود دراي دستور أو أن شقين هريبا إن أصو عرق مركا سوين علمي لقى برتماها وحي هريبا ودعي شري هديني نسكو دهي إلو وحكو درو أن رالي لقى عهين وقرو أي ديدان تايمار أما قولي أي ديدين هدين شقين ويدين سوين اللي سكدا يا ماها مركا وحان ديار لو عهين وشيس لقى وضع عهين مدى كله What is the rush دستور كهسما هو ديني دستور كان هرت النوروي إيو دلال كتلة على الصومالي هنا بابيان إيتوبيا إيو كينيا إيو إن أي سو قرتين أو قبي قرال كهذا مرة إيو أو طبعاً كير إن مر لحظي ومر لبدله ومر حق اللي جيو صحيح يا عليه مثل أورنجري وصلها موجودة هل هو بهين أو دستور كصوماليات أفتدى الله قاضي 1961 إن صوماليو دن أفتدى الله قاضي أغلبية تساحقة 99% 95% أي أقلادين أو دستور كاس هذه دي سوماليا دستور بيلا هيد ودولة بيلا هيد هذه دولة دي بربورتي دستور كينا ما بربوري إسه إن لقد دول بسم هذه دي حال لين ركوسو عم عمينيا حتى وذا ده دحفريا برلمان مارك كو وذا ده الدفاع يدولة ده هلا تاجر اللي بنوتشين سديدي طبعا قفان جارين ولقوا كان جار وحير سديدي طبعا يعني حتى الدين تيوا على قد حكى له ميسانية بلايا الأخرية واحد بدليا نشنالة في قفك الصومالية هيوية ومغليسين كو أصو فريستي وضيال جواري كم دين أصو فريستي صومالي معها قفك دقن DDS يو NFD صومالي معها يجبوتي معها صومالي وصو فريستي قفه يديس يابيس بصوماليين تستور كيبا يكو قرنتا تستور كاو هالوغة عرية دولة النمو رسمية با كو قرن او لغا باران دغي او داد خبارا احي اي افاريستان او ان قبيل اي عركتي كالي ان وحكو ايغي نو دانياد وحكو ايغي او اسلام نما وحكو ايغي نمان كاس مركة دستور كي اي نوغا تاغيهن او دحالك اها او صومالي او دمي اي او غلاتي ها دي دن اي وحلو قدر ديسو اساقا وحي لغا بدري لغا بدرو وحي لغو دار يا لغو دار ها دي دن ها دعضي مركة بنتو لان مركة ارينتا سميسي حسن اي تيم كي سواشرين waxay yiraahdeen gudoonku waxaan ma riixi karno hadaan xataa baasino oo sida rabti aan u baasino labada qodob oo structure ka dawladnimada taabanaya madaxweyne ku xigeen iyo laba xisbi ma baasin karno mana wadi karno mana shaqeynayso xildhibaanada oo dhana garow waa looga yeeraya shirka shirweynaha oo Soomaaliyeed lagu qabanayo dawlad baa lagu dhisaya dawladnimadeena oo dhan baa la burburinaya baarlamaanka waa lagu kala tagaya نجدة مدحوين ولا بدأ نجدة كوبد الرئيس الوزراء مدحوين وعائلين كروا قد يدان أنا قولي أدفوكيت كواها رئيس الوزراء هو إنه عقبات كل نقطة مدحوينها لا ما بحنا مدحوينها إسكال جدة سيا على دورت إسكال من الله شقي أو شخص الله وضوء إسكو تيم يهين بأوبه هي من إسكال عقبات كل نقطة أو وبالانس جرينية وقبي هذا غير قبل بمتلا بالانس بخديها وحال الله ما بحنا رئيس الوزراء وين مدحويني سلا الشقية هدي مدحوين وحد قلب سمايو وين جوتشي يا ويراد جوتشي مدحوين أما وسيرة هذا أما رئيس الوزراء هذا دبك الله الشقية مدحوين وين قوان كران هدي وكدي يدو مرك دل كان وربينو مجي سأسايا كبر بري رئيس الوزراء لباتر وقل استقران نمالا إيه هنتيدا أمدا وين ويس عسيرا يرا مدحوين كل شقين مايو أنا تاس كقول شقين ماية إن كده هدو كده له وين بس عسلا لكن ولا ده قالمه أو يسيا اللي بدأ أوبه هي وسيلك دي هالقبين ويرها ده دلك أنا مدح وين خا أو جهل أنت على يقول سلاس وقلتيه يسوا قبيلة دي قبيل ده بدأ يخسوا أفروف يا ما مبهنا مركا واحد يعني واحد كده كتار رئيس الوزراء لب مدح وينه كانوا إسلام مدح وينه نحلك كقاضي كرو حزب يلا الله بدأ كده كتير العلمين صدق كده أنت هو أخباري ما هو أخباري كل ليس على قلفت إربط كل ليس في عين هدو أخباري وهم تسوى جهي كدي مركو بوغي خيلك إيه ومظهرات يسمي إيه وحبدا للشيء لا عيتمي حتى اللي يردستور كي ساق عليه دستور كي دادو لي رايدة قرو مدى لي رايدة قرو غير كاق إيه فاملي إيه حاسس كاق أكوما مشي لكن مدى أمد الصومالي إذن كده حيسو سيدي أظهري أوتري حسنو أنت أنا نقدش شوك تا جوان كبا جاري كرنو هذا هو يوتيري ماشي ويدات كورن وتاعن تاعي شلا يمشي تاعن بيمان تاعن تاعي هل كا كتشوجي
قد يدعس مركا وأقول إنه أقبلي إن استبدل دعي إن استراكتر الدولة دي المدى اللي بتبادين إيو وإيه إلا سوء قرطي أو ترادة بدناي لدستورك والقدر إياه قد يدى دور الشدو وأهرين لغا نغوشيات غرين كارو أو إساقية مع ملقوبة ديادو أي كتشان دوران السياسة ديت لكن استراكتر الدولة دي المدى دو كان نبات قلو والحمد لله قضب كلابات ماذا خير الشريف بوهير دولة دانو قبيالات بعد خنوه وحنا رقني مدحوينها حدا حلكا اياه انو كسو عدو كلمدو حدا كور لغو قرين اللي يرادو سنبلولشي وها يعني حضالدا قريها اياه حافظها اياه مركي قبيل السوبر ايرانو كالقود ايهين ان اركتدا قبيل كان اي وحكولي سيان كودي سميت او انغا اساسا يا ويسال يلا نيمان ري اوياه ان وانو سمد حوينا نكون كارين واه نو عاسا ان اسا واخ كودسيا اسا واخ كودسيا اد لو جيدي خيلغيسي hore inu san reerkiisa en xilalka wax ka siin inu ku safay xilalkii hore dad badan oo qabaail kala ah oo 4.5 ku joogay intu xilalkii ka qaaday inu ku wada bedelay dad beel gaara arintaas eeboy waa loo wada jeeday 10 jeer aan laga hadlay horey baan uga hadalnay madaxweyne Soomaaliyeed ma madaxweyne u taa wiilka jooga Qandala iyo wiilka jooga Barbara iyo wiilka jooga Ahmedow kulli aad madaxweyne waa inta u dhaxaysanaa madaxweyne waa wa in ay xilki ay xaq ugu lahaayeen dawladda ay ka heli kara awl ba shaqaalaha hoos u dhami u badnaa dadka magaalada dawladdu ay ka dhisan tahay degan hadii marka intii kale agaasimayaashii iyo magaraysa wixii shaqaalihi technocratka ay wareen inta dadka laga cayriyo reer heeb lagu wada guro ceeb weey maqan xumowey wax loo jeeday baahay oo dadku la yaabanaayeen Shariif waa isbeeliye marka waa faafay banaanka soo dhigay maxaa ku yirtay qabani bay soo diray dawladdi iyadoo hadalkiisii bay cadeyn u sii noqotay qabani bay soo diray waxa soo diray wasiirka arrimaha gudaha Xuseen dad buu soo shiri waa Shariif ku inuu garow aado dadka halkaan fadhiyo uma cuntanto mana qabanto madaxweynihii hore oo maxay ugu cuntan weey madaxweynaha Shariif soo madaxweynihii Soomaaliyeed ma ahayn garow Soomaaliya ma aha dadka degan madaxweynuhu ma ahayn adigu hadda wasiir uma ahayn madaxweynaha Xasan Sheekh madaxweynuhu ma aha waxaa soo qabyaaladii la idinku haystay ma aha dadka degaankaana marka aad leedahay Xasan baa iskala dastuurka inta la mudaharaaday لليه يعني واحد لياب لي نقطة واحد بيالد واحد لصدر مدالة واحد مخلص يوم حكوه لي بس عيب كلا أودر بين عدب وشيء وأنا أوفيشل وغير لبدي ما دحوي نقرتي جرو وتجين سعيد اللي وغير ورا نو إذا كل ما تري بلاد على ورا جسان إلى دافع ولا قصلي بين تاو شيء فاللي قالين نخاف بهم شغدي سينا كم وين بقنا حما بأودر دولة ده باب كان تدا قبيالدين تدور دني ماذا burburinta institutioniska en familyeynta iyo qaraabeynta dawladnimada xilalkeeda waxa u dheer dhaqan xumo been cad ninkaas beentaas u sheegay cad demeru kaga toobad keenayna maana arag saacad kadib markii uu hadalka yirina warqad kulul oo dharbahaaba soo baxday oo ka soo baxday buntulaha qorsho markam say u dhacay xagga garow aan idin ka daba geeyin madaxweynayaashi hore markay meesha tageen tiim baa la socday nin walba een saddexdoodii kii ay u tageen iyo labadii yimi saddexdoodii tiimankoodii baa la shiriyay waa shireen waxay ka shireen qaabkii ay arintan uga hortagi lahaayeen waxay soo saareen in labada madaxweyne tiimkoodu ay soo saaraan warmurtiyeed ku saabsan shirka ay halka tageen isku daygii ay isku dayeen inay ka dhex shaqeeyaan oo ay heshiisiyaan Dani iyo Xasan een oo shaqeyn weeyay ciday ka shaqeyn weeyay la qoro marka kadib madaxweynaha Puntland iyo maamulkiisu ay iyaguna marka soo saaraan ama maamul goboleedku soo saaro isaguna mowqifkiisa ku aadan bedelka dastuurka bedel weey dastuur wax ka bedel maaha waa dastuur cusub oo la qoranayo 9 fakradood intaas oo qodob yaani wax cusub weey kulligiisu waa cusub yahay mid kasta waxba laga bedelay mowjeeda een maxaa dhacday marka waxaa dhacday intii la sugayo ahay madaxweynaha Puntland uu soo saaray warqadii madal arinta meel uu kaga noqday malee wixii kale uu ku hadlayo tirada badnaayo aan tarbaqishka ah dhanka malee waxa ku xigta oo labaad ninkaas
وزير كريمة جدها وحلاص ودري شريف إنه عن شرفيه فقه إنه شريف معه فقه يشل يفقه كمان ترى سكو شغل معه ولا ما فقه وعكوا يكتي حمزة على صدره اسمه هردة اللي جسوك نيك هردة أو مغنا وساقع هردة بكساقع ما هو هذا بين عب بكو هذا وعش هاي فرماجو إنه باب مريي حل بانه حسبنا الله ونعم الوكيل ما قاعد يهود يا اللي يرى هذا حل بانه داس كويه حل بان رجع بلانا سرار ميا الأورنجري إيه حل بان بقرة لولا أني بعد تيجي لي فرماجو وحل بانا سرار واحد قدر وسارة دي الله صوغ الوسارة شغل الله صوغ لي او كودح جري بالغودح دلو الشباب باقلي وداد بدن كله ايو حلبان كاسا كميدا سيدا كوا هادا كودا وعمي اسوا يلو كلا ايو ماليه كوري وحلبانا هادا تركي يلقي او كلا ايو دا عمي كوا سو الله عافية كوا سو كالور دين تايبوها او ماشي كود دين تايان ايان باد بادين كو مارك مفرماجة دلي بابو مرسي بقرر سيدياشي سنمانا ورير مقدشاء بيقولوا اسكو قبصدين ايه قادرين وفاميلي ايشو محايتا يحل بانك اللي الدلي او حلقي فرماجة دينتي او كارها لمرسية بابها لمرسية يويا رئيس وزاري امدع انتي استاغي ورقلا اللوصو قري وحبا اللوصو الشيقات بين شيك بالير بين تيبا اللفة كتي القاس اللي مرد محال لوغو ادي مركا استغا فرماجو وقبيالد كان كلام حلوجو أدي شريف وقبيلة ده تقال قام فدي وما عنتنته وهاك الله ربنا حسن ويدي شلي وهاتري مقدشين تاني جوكته وهاتري هذين مدار وغيري سومالي دي بتاعير تاي وسومالي ما أنت مقدشين جوكته جوهر ما كقاعد نفتي ملقا مظهر هذا أفقوي ملقا مظهر هذا مركب ملقا مظهر هذا بيدا ملقا مظهر هذا جرو هو يقال كأي ملقا مظهر هذا هرجيسة ما لقى مدها حجية سومالية شيء سامحيتها دولة دي نبضور ما هو تقارن هالغير حاسد نقل ما هي عيب وهي حسنو وحام الدولة دي ما هي سيدا أودهان هداد هنتدي وما دبوبتي هداد قاد كي العكتي سيلا بس أنا ذا هدا قرنا يسيد أدو أنا الله هين وهنتدي وما ذا أدبوب يسيد عن شو هدي لقى قاد قاد وما تعس كله أدو مليه أدبوب يسيد هدي أد حلال كي أودن بوبتي هداد وسير ولي كرو هيسيد هذه دولة نبدي يوم قصة أوروبية عنتها دي جوريا من وسيرة وغير نما وسيرة وغير مقدشة ودولة ده وسيرة كا بواعير هذين شري واحد هين نبى وغير هنا وسير كا هذا دولة ده هنا وسير كا بيتوري كا هذا فرماجة دولة دي سي تي فرماجة كيف يعني هذا عيب لي وغير شكي سنة يوسكو وغير وغير دولة دي غير وسيركو وملح بنانا كان مشروع يرى كان دراس يرى هدوه ماله الماء وحسن دلي أما ناك تسيبك وقلت أنا حبلين هبل سي إيه هبل سي يقانو شغينا غير بانو سيرف قرأينا لكن تا أداب وسيرها أداء ودرها وعاسميها دولة حسن ودولة نبا أطقان وعا إنتا دير وعا تري عالم كورن وشيرت الشباب بان دم يستريا أفجريا وحي دعي وادوكتهي دارو النعمة وهي كذا عيوة دكتهاي تيكو رئيس لما بريكور وها دكتهاي إذا ما دي واتر ترتينه وابا إسم وحبك ما هري إنت هرتينا وحكرني ما تي قبكي يحكرني ما دي يقلسوني دي يقرني ما دي كله وحكرمت قبي يارد بعد يحكي إسم كان عصبة لا ده حكشين دولة ده نمايو هلايد كسو جارو إنت ليدين ليه هلايد كويمة إنت هكذا ده بل إنت الجود يبي ولا لو وحنا كم ده الجويمة dalkii lagu dhiibay oo hantidii guud oo umadu ay wadan haydo dhan waad xaraashateen xasan hooda hadra waxa la idin kala baxsanay dastuurkii kaliya lagu wada joogay waxaan dhageystay abdi qeydid oo baarlamaanka ka hadlaya kaasa lagu wada joogay yaanan uga darin meesha ay joogtay yaanan uga darin maxay idintii dad xil ka soo saas oo kale u dareemi kara maxay idintii in aan la tashataan ياد لطا شطانو إذن لطا ليا انتا سان أورانيا وبالله توفيق سلام عليكم.